السلام عليڪم ناظرين توهان ڏسي رهيا آهيو شاهين نيوز ۽ هاڻي سجاول مان راز پٺاڻ جي هيء ڏکوئيندڙ ۽ افسوسناڪ خبر اڄ مون کي چوين ٿو چريو هڪ ڏينهن اهڙو ايندو چريي کي ياد ڪندين سنڌ جو مشهور فنڪار راجا امير حمزو ڀان اوچتو دل جو دورو پوڻ سبب لاڏاڻو ڪري ويو. راجا امير حمزو ڀان جنهن کي سڏيو ويندو هو دردن جي جان امير حمزو ڀان. ڪيسٽ جي دنيا، محفل ۽ اسٽيج ۾ امير حمزي ڀان جو وڏو نالو هو. ان کان علاوه امير حمزو هڪ بهترين انسان سان گڏ هڪ تمام سٺو موسيقار به هيو. سندس ترتيب ڏنل ڌنون ناليوارن فنڪارن فوزيه سومرو، ثريا سومرو، الهڏنو خاصخيلي ۽ ٻين به ڪيترن ئي فنڪارن ڳايون. امير حمزي ڀان جا پنهنجا به ڪيترائي ڳايل گيت مشهور ٿيا جن ۾ منهنجي جان ۾ دم آ باقي رهيو تنهنجي دل جي چوي مون کان ٿي وڃ تون يا اڄ مون کي چوين ٿو چريو هڪ ڏينهن اهڙو ايندو چريي کي ياد ڪندين ۽ اڄ امير حمزو ڀان اسان کان هميشه لاء وڇڙي ويو آهي ۽ اسان وٽ صرف سندس يادون ئي ڇڏي ويو آهي. امير حمزو ڀان سجاول شهر جو رهواسي هو. سندس وڇوڙي تي شاعرن، اديبن، فنڪارن ۽ سندس مداحن.